السلام علیکم ورکا، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، خوش ہو؟ اچھا، ٻیا جیڑھا کجھ ٻیا ترقی تھیوے تے بھاویں نہ تھیوے، جواد الحسن صاحب اور ندیم ملک صاحب دی اے مہربانی ہے جو قصبے دے وچ وی انہیں صفائی شروع کرا ݙتی ہے۔ اے عمیر چانڈیا، عمیر نا سئیں؟ جی۔ اے عمیر چانڈیا دی سرپرستی دے وچ اے ٹیم آئی ودی ہے ساری، اے ݙیکھو ٹیم، اے محنت کریندے ودن اور اے صفائی کریندے ودن۔ ہیندے نال ہی اساں جواد الحسن کوں ہک التماس کریسوں۔ جواد الحسن صاحب، ساݙا ہک کھالا پئے تھیا، جیندا نکاسی واسطے 8، 10 گھر ہن، انہاں دی نکاسی واسطے کھالا جیڑھا مکمل کائنی۔ مہربانی کرو، ساݙا او کم ہی کر ݙیو تے ساݙی ہک سولنگ دا ایویں ٹکڑا بچدے، اے وی کرا ݙیو۔ بارش جیلے آندی ہے تے سارے ٻچے ٻاہر نہیں نکل سڳدے، سکول نہیں ونڄ سڳدے۔ تہاݙی مہربانی ہوسی۔ باقی اے گند ہے جیڑھا، ایندی صفائی تھیندی پئی ہے، جوان آئے کھڑے ہن، ماشاءاللہ ہمت کریندے پئن، اے کم شم کریندے پئن، انہیں دی مہربانی ہے تے اے تہاݙی وی مہربانی جو تساں دیہاتیں دو بھالے وے، نہ تے ݙیہدے رہ ڳئے، ساݙی عمراں گزر ڳئی ہے، شہر صفا تھیندا رہ ڳیا، لیکن اوہو شہر وی صفا نہیں تھی سڳیا۔ ہݨ ایں دورے ݙیہدے پئے ہیں اساں جواد الحسن دی محنت نال اور ندیم ملک صاحب دی مہربانی نال ایں دیہات دے وچ اڳے وی ہک ݙو دفعہ میں ݙٹھے جو مٹی اݙدی ہئی، مٹیاں وکدیاں پئن، بٹھے والے گھندے پئن، او کھنڈر بݨائی ویندن زمینیں کوں۔ ولا ہوندے بعد مٹی ایندا پاݨی دا ٹرالیاں آندے ہن، ٹینک آندے ہن، او پاݨی مار ویندن، جیندے نال معاشرے دی صحت دے اتے برا اثر نہیں پوندا۔ او مٹی، او گرد ہے جیڑھی نک اچ، اکھ اچ نہیں ویندی۔ تہاݙی مہربانی ہے۔ باقی انہیں ٻالیں کوں اساں داد ݙیندے ہیں، اے ہمت کریندے پئن، محنت کریندے پئن اور اپݨی نیک کمائی، نیکی کر کے اپݨی حق حلال دی کمائی کریندے پئن۔ ہک ٻچہ اتھاں کلہا اس ٻہاری ݙیندا ودے، میں اوکوں ݙٹھے میں، اے وی اے ساݙے ٻالیں آلی کار ہن، اے وی ہنے آلی کار محترم ہن اور سارے عزیز ہن۔ عمیر خان دی محنت ہے، اے ساری اپݨی ٹیم کوں گھدی ودے اور خوش اخلاقی نال اے کم کریندا پئے۔ عمیر خان اچھا ٻچہ ہے۔ جواد الحسن صاحب تہاݙا مہربانی ہے، ملک ندیم صاحب تہاݙی وی مہربانی۔ ہݨ اے ساݙی ہک التماس ہے، ہک ساݙا کھالا پئے تھیا، اے ساکوں بݨا ݙیو، اے جیڑھی سولنگ بچی پئی ہے، اے وی کر ݙیو، تہاݙی مہربانی۔ پاکستان زندہ باد۔